Ҷаббор Расул вакил. Ҳало чанд рӯз дар Акои моторол чандия? 2.20 дарозиш. 2.20 дарозиш чени вай буда ку? Лабо. Лабо. Гӯш кунед. 15,000 сомон гиред. Киёвен. Бара киёвен. 15,000 сомон гиред туян сарф ҳак набрафтем. Бо чо кунан ако? Теди ако акои ва. Ман худо хас. Ҳами халқ тамошо кард. 15,000 сар дар байни ҳафт. И холи мекунад ако? این فقط میکشونه بهترین انا که عبدالظهور حاجی مبارک شود. من 15,000 مترال خریداری کردم. بچه خبر است ویدیو رو بینه حتما برای اکو خود خوجن رفت همین 16 گو این جمله 15 نیم گفت داد با انا با 500 دیگه با ارزون میکنه در خوجن ارزون بده نه باور نده یکم دست همینجا حال اینجا تیز صده میگون نره با میبیاره ویرون برو با میگردونی میبروی رک رو میبیای با میری میگو ممکنه در اون چقریز باشه نه ویرون برو یک قدم بمونده برا اکو انا همین اکم نسام دیگه گپ حق زدن این تیز صده گفته تیز پرف گفته زنجیر فشار این زنجیر فشار شما نظر ناگیری نکنید مرام تو اینجا این زوال یکم دست همینجا راست اکو اکس بعضش ها در اونجا بعضش ها در اون طرف ایستادگی پراس اینا برای نمونه آوردگن خریدارا بیاید او یکم گپ حق زنگی باور نه خوجان بیاری ویرون برو میبری 400 میبری 500 با میخیزی نرخی سپرینتر میغلطه باور کنید اکه امام علیشون تلفن 92 040 چند 25 54 من کسی خریدار باشد این مردک 15 نیم میگم من 15 میگم همین 500 هر دوم تقسیم کردم چه کنم با برکه اومد اکا دو کم مونه دکو کم مونه دکو برکش دیگه پولی من پولی چیست حلال برکه اومد نه برکه برکه انا ماشاءالله همون بدم این نصیب کنه رفتم خوجه من همش دیدم همین خودی همین 16,000 گو اما قزل دزل فروت 100 سوم ارزون کنه باور کنید خیلی ارزون 50 سوم در خوجه ارزون یه رکلام زنده شد برای اکای امام علیشون و دعا کنید که برای همین برادر که خریداری کردن همین ماشین همین موتورسیکل در روزه نیک استفاده برن. خدا خیر در کار خیر کمسمال خوش این بچه کمسمال همه تبریک میکنی اکای یک کیلو زکات کنه روزه خونه تو انا بچو کنه ات ادین کیلوگرم انا بچو کنه اکای عبدالزور دویم در خدمتن اینکه دویم در خدمت بودن با خدا خیر خدمت داشت با نور علی نور میشد پریواد پنامر کارت میشه چی میشه انا بینن اودن باور 92 0 40 25 54 انا بچو کنه خدا تیاد راست دیگه همین 1250 600 700 سوم در خوجان ارزان همراز نبیند خبر راست نبینه این کارت را باور نه اگر همین به کارت پول میتید که вообще دل تو سیخ نمیزنه گوید که چیز گفت هم تا معلم جون گپ زنید با شما خیلی یکمی آدم شده شما تبریک کنید همین اکامه او با شما مقصد انا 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 بچه خبر است سلام امین یا رب العالمین چند نموداش مرام تو یه نمونهش نه او اخوجان ارزون فیلمی لوچین فیلمی بودا و نمیدونم بلا به طور اولان و این هر یه نمود نمار ماندگی اصلا سرت گرنگ میشد کنامش تعریف کنی. خلاصه بیاد منطقه یکمش از که کلخاز سامانیان میگو پیشینه آرژانکیدزه منه فیلم لوچین پولنی پلکتاش قطی ریموند هم میکنند همینجا کم کم. امروز چندم بود؟ امروز 31 دادر عزیزم 31 مای هم ادا شد این در آمد سیزان هندله که تربوز نمیدونم بلا و بتر. خدا نگهدار همه کسا باشد. بار دیگر اکام مبارکشان شود. امین چیه مترالچه.